سلام سلام كورات تخطاتلتي عباي حجر سويتوب كما يوعلكم كما يقوم دحنا دكم أنا سلام يكزابير مسكن كم أنا سلام ذلك ودما سلام كتكون اللي سنايت منيت أيو لايك شير سبسكرايب ناقوركم أبارات يعني تقور لي حاجة دما أزي إيلي مسكن إنكو على عمتاوي كبر بعالنا أبنا أبنا قريمة بسلام وصحكم أصحنا ناي أبنا أمنا قريمة صلاتهم بركتهم أمالالنتهم مسكولاتنا هذا كريستيان يكون آمين ناي لما أنتي حزيا مزعين يخدمان إشتي حتى تاريخ ناي أبنا أمنا قريمة مالتي لابد سلامهم لبيت كريستيان مدما يبلنا له ويوقعنا زابير أملخ آمين امنت انت هلياتكم سي نزي بأزي كاوزي نابتي تلعل انت بالكم وسي يلعال ماتيوس معرف 10 شوعات فدعي سرا لومي سنة 10 شوعات معلتي صادق أبونا أبنا قريمة أيوم زم أبونا بحمشاي كفل زمن ناو تقرايكم زموزو كاوتي شعانت قدسان حدث قنو أبونا أبنا قريمة زمدي رأيهم ناي قدم سمو ميساق يزبهال زنبره ناي أبو أمسم مسفنيس ناي أدو أمسم دما سفنجي بهال نبره تشعنت قدسان عدوم روما إيو ويكعا رماويان إيوم عدوم أب روما كام روما مزيو زخونة أبوتات إيو رماويان زبلوهم مخنيات دما اتن عدتات أبوشتي جزاءات روما سلزنبره إيين أبوهم ناي أبونا أبنا قريمة ناي روما مسفن نبرو كاو قلعوهم جميرو منفساو تمرتي زمهرو نامهرو معاوي أمه بصوا أبونا أبنا قريمة أبوهم ناي روما مسفن سلزنبرو انتو خنا مسبعتي جزؤم سفيانج ولاد سئينو نولاديت أملاك مريم بزقبرو ومحز انتان لمنهم سميعا صلتهم حساب لبهم تقبلت كافكر ودا محرت أمالاد النزي بروخ زخونا يساق زبحال قولعا كرخو قورتهم ولدهم دمها بمنفس قدس زتهانسه بروك قولعا خين عابيه بزقبا مصحفتي بيت خرستيهان إنام هارو أعبيوه سرعا دقنا كقبل قوروه إزي مسقور دما أبوهم سلازمتو أبناي أبوهم سلطان نشوعات عامت بصادق برتعن بنسهنا بقدسنا نعدهم روما أقل يوم أبونا يساق ويكعا أبونا أبنا قريمة نشوعات عامتات نقص مروحو أما حادرو أبونا بأنتوه زد صمقات كمزي بمبال لأخوهم أو بروح ودي يساق موتانس نموتاني قبروهم حدقهم ونسخاقي نتي زي حلت سمياو منقستي كروسوس نختورس عالم نكسنا قديف كان بين عابلوهم لذا عالم زي نعلم انت زي قديف كايا اي قدفن ايو انت زي تقيب كايو اي تقيبن ايو كم هينو منوكن نبرت كان حافت خان قديف كا مس اكزابير من باري حشكا ايلو منوكن كحزوز مراسو قبروهم قال نمنو زعدم نمنا زعدم قال جيتنا أملخنا مدحنينا إيسوس كروسوس نحدث كمن زحاسب سب كمن يدل يجين بيت خرسيان تسانا بيت سبي تسانا بيت خمس مسبولونيرو نزيك قال تتزارو مدحني ألم مالتي قدس النسهون أبونا بأنطويان أون عالم قديفك من قصة خرسوس نخس ختل بلوم نقص يساق الزيمال اختي مسبوط حكي وعلكي حدره لبس نقسن انقدفو بليتينا بأبنا بأنت أو ينزل ألما وبوتا قعزة جمرة أمن قديك كحلم كان نبتي زد له وبوتا دمه كأتوكا أني هو أنا قدمي خامل ملأخ إلي أخلكا الله زطاوت معرف إسراء سلسته بغد إسراء إكزابير قدوس جبريل أخو بخنفو تشكمه ناب أبونا بانطليو زلو بعتي مروحه ساعة سلسته ناي نقوس
ستت أبيلو أبصحهم بسلام بفقرن إجزابيهر دما تركوا نزوم قدسان مرحي زخونو دما أبنا أمنا أرقاو ويدما أبنا زميكيئل زداور دامو انتخونو كابو كمسيد زبهال قدام أب قبس يزركب منوكسان تقبلهم نحواتهم أول نزي قدسنا نزحنان نخصاته فوق غيرهم وهم إيه بصو وأبنا أبنا أرقاو زدامو أب قدامات تقرأي متأخخاب مسجمرو إذا تشعن تقدسه نبعد دمرما تملسو بمخات تمهرتي حيمانة أسفيهم ممهار دحرز توسن جيزة مصنعو أبنا أرقاوي ناب دور دام قدام تملسو مسيئم نزان قدسان أول نابزيكو مسؤو حبيرموهم إيوم أبنا أرقاوي أب مدري أقسم بمتأخخا أقلقلوتون كعجمرو تشعن تقدسان أب تقراي سرحهم سرعات منكسنا أصفيحهم سرعات تخصيص حقن سريعهم في دال دمسئي كسمعو غيرهم جيز قانقا بزقباء عبيهم تمهرت الوانجيل أصفيحهم وانجيلهم صحيفهم نولدهم أركيهم دق مزامرت بزحات أفريهم ሃይማኖት ምግባር ሓይሎም ኣምሂሮም እምነቶም መጽኒዖም ዝነበሩ ኣቦታት እዮም። ካብ ዓዶም መጽኦም ብምምናን ስላሴ ካብ ግብፂ ዝርከቡ እስክንድርያ ዝበሃል ገዳም ኣቦና እክምጽኤስ ስርዓተ ገዳም ተማሂሮም ተረኪቦም ተኣኻኺቦም እዮም። ናብ ትግራይ ዝመጹ ኣብዚ ገዳም ስርዓት ምንኩስና ፈሊጦም ተቐቢሎም ስርዓት መጻሕፍትን ብደንቢ ኣጽኒዖም ሒዞም እዮም። ናብ ሄረን ኣጋእዝያን ዘስመ ትግራይ ዝመጹ ምእንቲ ጻዲቕ ዝስደድ ብፁዓን እዮም። መንግስተ ሰማያት ናሃቶም ከም ዝኾነ ማቴዎስ ምዕራፍ 5:10 ስለ ጻዲቕ ኢሎም ካብ ምድሪ ግብፂ ስለ ጽድቂ ኢሎም ካብ ምድሪ ግብፂ ናብ ምድሪ ኣጋእዝያን ትግራይ መጺኦም እዮም። ብሓቂ ወንጌል ሰበኹ። መስከረም 30 መዓልቲ ኣብ እዶም ፍሉይ ቦታ ሰሌዳ ዝበሃል እምባ ሓደ ተኣምር ሰሪሖም እዮም። ኣቦና ይስሐቅ ወይ ከዓ ኣቦና ኣብነ ገሪማ ኣብቲ እምባ ዝነበሮ ቦታ ቤተ ክርስቲያን ቅዱስ ሚካኤል እቶም ካህናት ኣገልገልቲ እተዋፈሩ ካብቶም ቅዱሳን ሓደ ጸገም በፂሕዎ ተረፈ ስለ ዝነበረ እቶም ኣገልገልቲ ድማ ቅዱሳን ከይሕንግሉ ንኽመልኡ ድማ ነቶም 9 ቅዱሳን ሕቶ እንተቕርብሎም ብኣነ 8ኦም ከዓ መኽፈልቲ ቆሪሶም ተቐበሉ። 8ኦም በሊዖም ነበሩ እሞ ኣቦና ይስሐቅ ዝተውሃብዎ መኽፈልቲ ሓቢኦም ኣቕሚጦምዎ ስለ ዝነበሩ ኣቦና ይስሐቅ ናብቲ ኣገልገልቲ ኣገልግሎት ቅዳሴ ክቅድሱ ኣተው ብስመ ስላሴ። ኣዚ ዝረአይዎ ዝተመልከትዎን መብዛሕቲኦም ኣቦና ይስሐቅ በሊዑ ቅዳሴ ዝበልዕ ሕሜት ናብቲ እምባ ክኸስዎም ኣቦና ይስሐቅ ድሕሪ ካብ ቅዳሴ መውፅኦም እቶም ኣመንቲ ኣማዕጺዎም ኣቦና ነዚ ሓሳብ ፈጺምኩም ዲኹም ምስ በልዎም ኣቦና ይስሐቅ ንምምስካር እቲ ኣእዋምን ኣግራብን ስለ ሓቂ ይመስክራ ኢሎም ኣቦና ይስሐቅ ካብ መሓዝቶም መነኮሳት ተፈልዮም ተልዒሎም ክኸዱ ከለዉ እቶም ኣእማን ኣግራብን ኣእዋምን ምስኦም ሓቢሮም ተበገሱ ተኸተልዎምን። ከም ዝተጓዓዙ ምስ ረአዩ ገሪሙና እኳ በሉ ናይ ኣድሪ ተልእኾ እምነት እንተሃሊ ክንደ ኣድሪ ትኸውን እምነት እንተሃሊካ እቲ ገቦ ወይ እቲ እምኒ ተፈንቂልካ ናብቲ ኪድ እንተይልካየሲ ክእዘዘካ ይኽእል እዩ ዝብል ቃል ወንጌል ብሓቂ ተፈጸመ። ብኣቦና ይስሐቅ እውን ብምፍጻም እምነቶም ተፈንቂሎም ኣእዋሞም ተኸቲሎም ናይ ንዓይ ምእመንቲ ደብረ መንኪር ቅዱስ ሚካኤል ቤተ ክርስቲያን ዓድዋ ኣብ ቅጥሪ እቲ ገዳም ዘለዉ ጠጠው ዝበሉ ኣእዋም ይምልከቱ። እቶም ሊቃውንቲ እውን ነዚ ይርከቡ ይዛረቡ እዮም። ካብዚ ንድሓር ብዚ ቅድስንኦም ንጽህንኦምን ዝተገረሙን ዝተደመሙን 8 ቅዱሳን ኣብኡ ዋንጦ ተመርሑ። ገሪምና እኳ ገሪምና በሉ።
ብምባል ተማሕፂኖም ካብዚ ንድሓር እዩ ኣቦና ይስሐቅ ዝነበረ ስሙ ኣቦና ኣብነ ገሪማ ዝኾነ ዝተባህለ ይብሉ ኣቦታትና ማለት እዩ። ቅድስና ዝረኸብሉ ተፈላሊኻ ካብ ሕሜትን ርሒቕካ እዩሞ ተፈላሊና ነገልግል በዓልትና መስሪትና ኣገልግሎትና ነስፋሕፍሕ ብምባል ኣቦና ኣብነ ገሪማ ካብ ዓድዋ ንኣንፈት ምብራቅ ናብ ደብረ ምድረ ገዳም እንዳ ኣቦና ገሪማ ብምኻድ ን50 ዓመታት ምግልጋል ሰነ 17 ካብዚ ዓለም ብፍቓዶም እግዚአብሔር ኣካይዶም ምስ እግዚአብሔር ስለዝገበረ ዘፍጥረት 5:24 ብዛ መዓልቲ እዚኣ ዕለት 17 ሰነ ተሰወሩ። መጋቢት 17 መዓልቲ መስዋእቲ ዝኸውን ስርናይ የሰንዩ ኣብ ኢዶም ዝነበረ ዕክርቲ ስርናይ ናብ እግዚአብሔር ጸልዮም ንጉሆ ዘሪኦም ወይኒ እውን ተኸሎም ንቐትሪ መስዋእቲ ኣብፂሖም እዮም ብእምነት ከምዚ እዩ ንጉሆ ትዘርኢ ተኣኪቡ በቆለ ዓንበበ ኣፍረየ መስዋእቲ በጽሐ ኣብ ውሽጢ 1 ሰዓታት በፂሖም ብቅድስንኦም ብጸጎኦምን ብዝገበርዎ ተኣምራትን ወመከራትን ዘርእዮም ተኺሎም ሓድሽ ፍረ ስርናይ ሓድሽ ተኽሊ ወይኒ ገይሮም ቅድስንኦም ኣቕሪቦም እዮም ኣቦና ኣብነ ገሪማ ዘመዲረ። ካብዚ ዝተለዓለ ቅዱስ ያሬድ ብደጉ ብዝተባሃለ መጽሓፍ ነገ ይዘርኡ ካህናት ወመሰከረ የአረርታ ገረተ ካብ ዝብል ዝመሃሮ እዩ ኣቦና ኣብነ ገሪማ ጻዲቕ። ግንቦት 17 መዓልቲ ድማ ን4 ወንጌላውያን ጽሒፎም እዮም ኣቦና ኣብነ ገሪማ እቲ ሓደ ምስክር ዝኾኑ ብብናብሮኦም ዝጸሓፍዎ ወንጌል ቀደማ እዩ። ክሳዕ ሕዚ ኣብቲ ገዳም ኣብ ዓድዋ ዝርከብ እንዳ ኣብነ ገሪማ ዘመዲረ ቦታ ይርከብ። ብዙሕ ተኣምራት ይገብሩ እዮም። እቲ ብኡኡ ዝኣመነ እቲ ኣነ ዝገብሮ ግብርታት ከም ዝገበረ ካብዚ ዝዓቢ ከም ዝገበረ ብሓቂ ይብለኩም ኣለኹ። ዮሃንስ ምዕራፍ 14:12 ከም ዝብል ኩሉ 4ቲኦም ወንጌላውያን መጽሓፍቶም ኣብ ገዳም እንዳ ኣቦና ገሪማ ዓድዋ ይርከብ። ክኸዱ ምልክቶም ምርኣይ ትኽእሉ ኢኹም ካህናት መኣመናን ጻድቃን ወንጹሃን ወኣቦና ኣብነ ገሪማ ብዙሕ ስራሕ ብምስራሕ ቅዱሳን መጻሕፍቲ ካብ ዝተፈላለዩ ቋንቋታት ናብ ግዕዝ ብምትርጓም ሕሙማን ድውያን ሓንካሳት ጸማማት ተፈዊሶም እዮም። ወብጸሎቶም ብስግዳንን ብተጋድሎን ብትሕትናን ን50 ዓመታት ብዝተመስረተ ገዳም ምስ ተቐመጡ ንድሕሪት ካብ ፈጣሪኦም ዝተዋሃቦም ቃል ኪዳን ተቐቢሎም ከም ኤልያስ ሄኖክን ናብ ሕብራውያን በኣካልን ስጋን ዓሪጎም እዮም። ብሓቂ ጸድቂ ንጽህና ወነኒ ባሕታውያን ኣቦና ኣብነ ገሪማ ምድራዊ መንግስቲ ገዲፎም ወኒኖም ናይ እግዚአብሔር መንግስቲ ይሓሸኒ ብምባል ምሉእ ህይወቶም ብጾምን ጸሎትን ስግደትን ንእግዚአብሔር ብምምስጋን ብምጽንሕና ቅድስናን ነይሮም እዮም። ኣቦና ኣብነ ገሪማ ንሕናን ኩልናን ከም ጻድቃን ኣቦና ኣብነ ገሪማ ናይ ሓቂ ሰባት ይኹን ናይ ጻድቅ ኣቦና ኣብነ ገሪማ በረከትን ጸሎትን ኣማላድነትን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን። ጸሎቶምን በረከቶም ኣይፈለየና ኣሚን። ዘወዳይ ዝነጠይ ብኣፈ ተጋህን መላእቲ ተኣረመለይ ዝተጋግኸዎ ተሃልዩ ቤታይ ማዕረይ ቅር ይበለለይ ኣብ ኮመንቲ ኣረመኒ ዋታይ ማዕረይ። ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን አሜን አሜን።